محنت کیتی رہو۔ جی ہاں، باقی اللہ تعالیٰ نے عزت ݙیوݨی ہوندی ہے۔ جی ہاں۔ اللہ دی خیر کرے۔ یہ مہربانی، شکریہ۔ کوئی مسئلہ نہیں۔ اڳاں ہے، اڳاں شیشہ ہے۔ اڳاں ہے، اڳاں شیشہ ہے۔ السلام علیکم، میں تہاݙا ہوسٹ، تہاݙا دوست محمد یعقوب، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل دیہاتی نظارے۔ ویور، حال حوال ایویں تساں سمجھو جیویں اس ٹائم اساں موجود ہیں اپݨے غریب خانے تے۔ ویور، میں اڄ ڈسکس کرݨ والا ٻہوں ہی خوبصورت پرسنالٹی ساݙے جنوبی پنجاب تے ٻہوں ہی خوبصورت یوٹیوبر۔ ویور، اے جیڑھی ویڈیو اساں بݨوائی سے نا، ٹھیک ہے نا، لیکن ڈھیر لوکیں دے ایویں مائنڈ سوال ہن، فیک ڳالھیں ہن، ایں ویڈیو اساں کلیئر کرݨ والے ہیں۔ ساݙی ہک دل دی خواہش ہے کہ رضوان بھائی کوں اپݨے یوٹیوب ویڈیو دی زینت بݨاؤں، چینل دی زینت بݨاؤں، لیکن ڈھیر لوک دے فیک کمنٹس ہن، فیک ڳالھیں ہن کہ رضوان بھائی نہیں ملدے یا ویلا شہزاد بھائی نہیں ملدے یا عمیر بھائی نہیں ملدے، لیکن اساں انہاں دی جھوک تے ڳئے ہیں۔ اساں ݙو دفعہ آلریڈی پہلے وی ڳئے ہیں، لیکن اساں کوئی ٹائم گھن کے کینی سے ڳئے، لیکن ایں پھیری جیویں ڳئے ہیں، اساں ٹائم گھن کے ڳئے ہیں، ٹائم بݨا کے ڳئے ہیں۔ تے جیڑھے بیڈ کمنٹس کریندے وے، تہاݙے یعنی ذہن دے وچ نیگیٹو ڳالھیں ہن، ٹھیک ہے نا، رضوان بھائی دے بارے، شہزاد بھائی دے بارے تے ملک عمیر دے بارے، او میں کلیئر کریساں ایں ویڈیو دے وچ، او کیجھے بندے ہن، کیڑھے ذہن دے مالک ہن۔ ویڈیو تہاکوں شو تھیندی پئی ہوسی، ایہا ویڈیو میں جیڑھی بݨائی ہے ملک رضوان دے کٹھے، تساں اے سوچیندے پئے ہوسو، ٹک ٹاک ویڈیو تاں بݨوائی نے، تصویراں وی بݨوائے نے، لیکن ولاگ کیوں نہیں بݨایا؟ تساں ساݙے جے ریگولر ویور ہیوے تہاکوں پتہ ہے، اساں اویس لشاری دا ونڄ کے انٹرویو وی کیتا ہئی، ونڄ کے ویڈیو بݨائی ہاسے۔ کزن میݙے کٹھے ہئی، اوں میکوں مشورہ ݙتے، آکھدے یار آئے تاں اونویں کھڑے ہیں، ویلے منڈے دے علاقے چ آئے کھڑے ہیں، کیوں نہ اساں ویلے منڈے کول لڳے ڄلوں، اتھاں ونڄ کے ولاگ بݨاؤں چا، اتھاں ونڄ کے اوندا انٹرویو کروں۔ تے اساں کوئی ٹائم گھن کے کائنا ڳئے ہاسے انہاں کولوں، ٹھیک ہے نا ویور؟ تے ہݨ تہاکوں میں حال حوال ݙیندا پیاں، ملک رضوان ساکوں کیویں ملے، اڳوں ساݙی فیس ٹو فیس یعنی کیویں گفتگو تھئی ہے، کیا ڳالھیں تھین، تے اوندے بعد اساں اپݨے انٹرویو واسطے انہاں کولوں ٹائم گھن آئے ہاں، ٹھیک ہے نا؟ کیڑھے طریقے ٹائم گھن آئے ہاں، کیڑھی تاریخ کوں ٹائم گھن آئے ہاں، ویلے منڈے کولوں انٹرویو the time گھن آئے ہاں، او تہاکوں میں مکمل ایں ویڈیو ݙسیساں، کیڑھی تاریخ کوں ولݨے، کتنا یعنی ڈیمانڈ کیتی نے انٹرویو تے، مکمل تہاکوں ایں انفارمیشن ݙیساں۔ جیڑھے ویلے اساں جھوک تے پہنچے ہاں، ملک عمیر ٻیٹھا ہئی، ملک رضوان وی ٻیٹھا ہئی۔ ملین ساکوں، گفتگو ماشاءاللہ ٻہوں اچھی تھئی، اساں جیویں ٻیٹھے ہاں نا، تے ساݙے کولوں کوئی ڈھیر یعنی پازیٹو یا نیگیٹو یعنی سوچ رکھدے تے نیگیٹو انہاں دے کمنٹس ہوندن۔ او کیا آہدن کہ یعنی او ملدے نہیں یا او اپݨا ٹائم نہیں ݙیندے، آف کیمرے کجھ ہوندن، ریئل کجھ ہوندن۔ ایہو جئی ویور کوئی ڳالھ کائنا ہئی، اساں جیڑھے ڳئے ہیں ساݙی عزت کیتی نے، ریسپیکٹ کیتی نے، ساکوں یعنی پراپر طریقے نال ساکوں ٹائم ݙتے نے۔ تے اساں انہاں کولوں یعنی پروموشن دا آکھیا، اساں آکھیا ساݙا چینل ہے، اساں ڈائریکٹ یعنی ایہا ڳالھ کیتی، ساݙا یعنی چینل ہے، اساں پروموشن کراوݨی ہے۔ تے انہیں یعنی اڳلی کیا ڳالھ کیتی ہے پروموشن دی، اوں ویلے یعنی ملک رضوان وی ٻیٹھا ہئی، ملک عمیر ٻیٹھا ہئی، لیکن ویلا منڈا محمد شہزاد عرف ویلا منڈا او یعنی کائنا ہن۔ اوں وار انہیں تے یعنی کوئی جاڳے والا سسٹم ہئی یا کوئی مہندی والا سسٹم ہئی، یعنی ایہو جیہاں کوئی ہئی، کوئی او اݙیں یعنی مصروف ہن، بزی ہن، یعنی اݙیں لنگھ ڳئے ہن، اپݨے ساورے لنگھ ڳئے ہن۔ تے اساں ول ٻیٹھے ہیں، اتھاں گپ شپ کیتی سے۔ ول اساں انہیں کوں آکھیا کہ ساݙا چینل ہے، اساں پروموشن کراوݨی ہے۔ انہیں آکھیا بھیا حالی ساݙا چلدا پیا سیزن شادیاں دا، تہاکوں پتہ ہے شادیاں ٹھا پھا کر کے انہاں دے گھر شادیاں، شادی ہک نہیں ݙو ݙو شادیاں۔ تو ایں وجہ کولوں نا، تے ول او شادیاں دے وچ مصروف ہیں اساں حالی، تے ول تہاکوں پتہ ہے جیڑھے شادیاں دے کم کار ہوندن، او تہاݙے سامݨے ہوندن۔ کتنا بندہ مصروف ہوندے شادیاں دے وچ، او کہیں کوں ٹائم نہیں ݙے سڳدا۔ اپݨے گھر والیں کوں پورا ٹائم نہیں ݙے سڳدا، او ساکوں کݙوں ٹائم ݙیوے نا۔ 1 گھنٹے کولوں 1.5 گھنٹہ اساں ٻیٹھ رہ ڳئے ہیں۔ ساکوں اے نہیں لڳا کہ اساں کوئی پرائے گھر آئے ٻیٹھے ہیں یا اساں کوئی وݙی پرسنالٹی کولوں آئے ٻیٹھے ہیں، لیکن ساکوں 1 منٹ واسطے محسوس نہیں تھیوݨ ݙتا۔ تے اے ویور حال حوال ہے، کوئی ڈھیر لوکیں دے کمنٹس ہوندن، بیڈ کمنٹس ہوندن، نیگیٹو کمنٹس ہوندن کہ رضوان بھائی ملدے نہیں، شہزاد بھائی ملدے نہیں۔ تے لیکن میں تہاکوں ہک ٻئی ڳالھ کراں، اساں انہاں دی گفتگو اتنا کیتی نے، اتنا اساں نال گھل مل ڳئے، ٹھیک ہے نا؟ اساں آپ انہاں کولوں یعنی ساکوں رات تھیندی پئی ہے، کیونکہ اویس لشاری تے انٹرویو کرݨ ڳئے نا، او اساں یعنی عصر دے ٹائم ڳئے۔ تقریباً ساکوں مغرب اویس لشاری کولوں تھی ڳئی۔ اساں جیڑھے ویلے رضوان بھائی کولوں پہنچے ہیں، اوں ویلے ساکوں تقریباً عشاء تھیوݨ والی ہئی۔ ہݨ تہاکوں پتہ ہے اساں ولا گھر واپسی آوݨا ہئی۔ تقریباً ساکوں گھنٹہ ݙیڈھ اساں ٻیٹھ رہ ڳئے، ول وی انہیں دا ڳالھیں ختم نہیں تھیاں رضوان دیاں، ٹھیک ہے نا؟ تقریباً ساݙے نال منا گھنٹہ ٻیٹھ رہ ڳئے، گپ شپ کریندے رہ ڳئے۔ ساݙے چینل بارے ٻہوں ساری انفارمیشن ݙتی نے، او میں نیکسٹ ویڈیو ݙسیساں کیویں کم کرݨا چاہیدا یوٹیوب تے، کیڑھے طریقے کم کرݨا چاہیدا ہے۔ اوندے بعد اڳلی ڳالھ رہی پروموشن دی۔ پروموشن ساݙی انشاءاللہ جیڑھے انہاں دی پروگرام ہے شادی والا، انہیں آکھیا شادی والا پروگرام اٹینڈ کر گھنوں، اپݨا نمبر ݙتے نے پرسنل، انہیں کوں رابطہ کریسو، انشاءاللہ تہاکوں پراپر ٹائم ݙیسوں۔ میں آخر تے ایہا اپیل کریساں، جیڑھی پرسنالٹی کولوں ونڄو نا، ٹائم گھن کے ونڄو پراپر، کیڑھا بندہ نہیں ملدا، ہر بندہ ملدے، اپݨا پورا پراپر ٹائم گھن کے ونڄو، رابطہ کر کے ونڄو، پچھے بندہ مل پوندے۔ لیکن اے کائنی کہ تساں ایویں بھڄ پوو، تساں کہ ساکوں سئیں ملیا کائنی، ویلا منڈا نہیں ملیا، ملک رضوان نہیں ملیا۔ اے ݙیکھو کہ اساں ڳئے آں تقریباً عشاء کوں، اوں ویلے ایزی ٻیٹھے ہن، اپݨے پلاٹ ٻیٹھے ہن، ساکوں ٹائم وی ݙتے نے، تقریباً منا گھنٹہ، گھنٹہ گفتگو تھئی ہے، ٻہوں پیاری گفتگو تھئی ہے۔ او تاں اساں لیٹ تھئے ہیں، اساں انہاں کولوں زیادہ کیتے، لیکن انہاں دا ڳالھیں ختم نہیں تھیاں۔ میں تہاکوں ولا ولا آکھساں کہ ملک رضوان اتنا اچھے اخلاق دا مالک ہے نا، تہاݙی سوچ ہی ختم تھی ونڄݨی ہے۔ جیڑھے تساں انہیں کٹھے ٻہسو، تساں خود ہی فیل کریسو۔ ٻہوں اچھے اخلاق دا مالک ہے، ٻہوں اچھا رسپونڈ ݙتے نے ساکوں۔ تے بس جیویں ہک ڄٹ بھرا نہیں ہوندا، ڄٹ بھرا، کسان بھرا جیویں ہوندے، ٹھیک ہے نا؟ تے ساکوں اونویں لڳے، انہاں دی گفتگو، انہاں دا لہجہ ایہے جیہاں ہئی، اساں جیویں پہلے انہاں کوں مل چکے ہوں، ٹھیک ہے نا؟ ساکوں اے نہیں پتہ لڳا کہ اساں کوئی نویں جاہ تے آ ٻیٹھے ہیں۔ اوں ویلے اساں جیویں ٻیٹھے ہیں نا، ساکوں ایویں پتہ لڳے جیویں اساں ایویں سمجھ چھوٹے لا دے یار ہوں۔ بس ایہا گفتگو ہئی، ایہا ڳالھیں ہن تہاݙے نال شیئر کرݨے پئے انشاءاللہ۔ تے ایہے جیہی ویڈیو ݙیکھݨ واسطے چینل جڑے رہسو۔ تے اتھے ویڈیو اینڈ کریں، اگر ساݙی ویڈیو چنڳی لڳی ہووے ساݙے چینل کوں ٹھا پھا کر کے، گھنٹی چا کے، بکا کے، کھڑکا مڑکا کے، بکا مریسو، نہر بکا مرے، لبھے ہی نہ پئی۔ تے چینل کوں ہک دفعہ سبسکرائب کرݨے، ݙو دفعہ نہ دبیسو۔ تے اتھے ویڈیو اینڈ کریں، اگر ساݙی ویڈیو چنڳی لڳی ہووے ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ انشاءاللہ ول ایہے جیہی نویں ویڈیو ملسوں، فی الحال کیتے اجازت، اللہ حافظ۔